السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ ജുമാഅത്തുൽ ആഖിർ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇന്നത്തെ ദിവസം ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്റാണ് സ്വർഗത്തിലെ നിധിയെന്നും നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടൊന്ന് പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്ർ ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അദീം. ഈ ദിക്ർ ചൊല്ലുന്നവന്റെ 99 രോഗങ്ങൾക്കത് പരിഹാരമാണ്. അതായത് എന്തെല്ലാം മനുഷ്യനെ പേടിപ്പെടുത്തുന്ന മാരക രോഗങ്ങൾ മനുഷ്യനെ പിടികൂടുന്ന ഒരു കാലത്താണ് നമുക്കും നിലകൊള്ളുന്നത്. അത്തരത്തിലുള്ള പേടിപ്പെടുത്തുന്ന പല രോഗങ്ങൾ നമുക്ക് വരാതിരിക്കാൻ, അതിൽ നിന്ന് കാവൽ ലഭിക്കാൻ, വന്നിട്ടുണ്ടെങ്കിൽ അതിൽ നിന്ന് നമുക്ക് പൂർണ്ണ ശിഫ ലഭിക്കാൻ, ഇത്തരത്തിലുള്ള അണുക്കൾ നമ്മുടെ ശരീരത്തിൽ മുളച്ചു വരുന്നുണ്ടെങ്കിൽ അതൊക്കെയും അല്ലാഹു തആല നശിപ്പിച്ചു കളയാൻ ഈ ദിക്ർ കാരണം. അതേപോലെ തന്നെ 70ഓളം പ്രയാസങ്ങൾ അല്ലാഹു തആല നമ്മളിൽ നിന്ന് ദൂരത്താക്കാൻ, അതേപോലെ തന്നെ തടയിടാൻ നമുക്ക് കാരണമാകുന്ന അത്ഭുത ദിക്റാണ് ഈ ദിക്ർ എന്നുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് ചൊല്ലുമ്പോൾ നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ എല്ലാവരും ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 إن شاء الله. ഇനി നമുക്ക് നേരത്തെ വിശേഷിപ്പിച്ച അത്ഭുത ദിക്ർ, സ്വർഗത്തിലെ നിധി എന്ന് അറിയപ്പെടുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ എല്ലാവരും 100 തവണ ചൊല്ലുക.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم الله സ്വീകരിക്കണം റഹ്മാനേ ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്ത് സആദ വിജയത്തിൻ്റെ സ്വലാത്ത് ചൊല്ലാം എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക 6 ലക്ഷം വരെ സ്വലാത്ത് ചൊല്ലുക മഹത്വം സവാബ് ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم സ്വീകരിക്കണം റഹ്മാനേ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം എല്ലാവരും 11 തവണ കൂടെ ചൊല്ലുക. അറ്റമില്ലാത്തത്ര പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്.
സ്വലാത്തുൽ കമാലിയ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. ഇൻഷാല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ ആലിൽ ഖദ്ർ ചൊല്ലാം. എല്ലാവരും 10 തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് നമുക്ക് സ്വലാത്തുൻ നാരിയ ചൊല്ലാം. എല്ലാവരും ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി നമുക്ക് സ്വലാത്തുൽ, ഇനി അത്ഭുത സ്വലാത്ത്, നമ്മുടെ ജീവിതം നന്നാവാൻ, നമ്മുടെ സ്വഭാവം നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സ്വഭാവം നമ്മുടെ ജീവിതത്തിൽ മേടിച്ചു കിട്ടാനും, അതേപോലെ തന്നെ നമുക്ക് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാൻ, തങ്ങൾ നമ്മെ ഇങ്ങോട്ട് സ്നേഹിക്കാൻ, നമ്മുടെയും മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെയും ഇടയിലുള്ള മറ നീങ്ങി കിട്ടാൻ, എല്ലാത്തിനും നല്ലൊരു സ്വലാത്ത് എല്ലാവരും ഒരു വട്ടം കൂടെ ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാവുന്ന വിലായത്തിൻ്റെ മർത്തബയിലേക്ക് നമുക്കും എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് ദുആയിലേക്ക് കടക്കാണ്. എല്ലാവരും ഖലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحماയ الملك الجبار يا راج سيداയ അല്ലാഹുവേ, പടച്ചുറബേ, നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, നമ്മുടെ ആവശ്യങ്ങളെല്ലാം തീർന്നു തരണം റഹ്മാനെ. നമ്മുടെ ദിക്ർ സ്വലാത്തുകളൊക്കെയും നീ കബൂൽ ചെയ്ത് ആരംഭപ്പൂവായ മുത്തനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, അജിതാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, അല്ലാഹുവേ, കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവർ, പലസ്തീൻ മണ്ണിൽ ഷഹീദായി പോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, അവരെയും നമ്മെയും മുത്തനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ജിവാരിലായി നീ ഒരുമിച്ച് കൂട്ടണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നബി അലൈഹി സ്വലാത്തു വസ്സലാം മുതൽ ഇന്നുവരേക്ക് മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, പടച്ചുറബേ, നമ്മുടെ ജീവിതം നന്നാക്കണം അല്ലാഹ്. എല്ലാ ദുഷിച്ച ചിന്താഗതികളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്ത് രക്ഷിക്കണം അല്ലാഹ്. പടച്ചുറബേ, തഖ്വ നൽകണം അല്ലാഹ്, തഖ്വ നൽകണം അല്ലാഹ്, ഈമാൻ നൽകണം അല്ലാഹ്, വറ നൽകണം അല്ലാഹ്, ക്ഷമ നൽകണം അല്ലാഹ്. ജീവിതം നീ വിജയത്തിലാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ചെയ്യുന്ന ഓരോ അമാലുകൾ ഞങ്ങൾക്ക് നീ പൂർണ്ണ ഇഖ്ലാസ്
അല്ലാഹു ഖുശൂഅ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ സുന്നത്ത് നിസ്കാരങ്ങളും കൃത്യമായതിൻ്റെ മുറ പോലെ നിർവഹിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചറബ്ബേ, മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മനാമിൽ കണ്ട് സന്തോഷിക്കുന്ന അവിടുത്തെ യഥാർത്ഥ മുഹിബ്ബീങ്ങളിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണം റഹ്മാനെ. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കൾ, കൂട്ടുകുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തരുടെയും എല്ലാവിധ പാവങ്ങളും നീ പുറത്തു തരണമല്ലാ. ബറക്കത്ത് നൽകണമല്ലാ, സന്തോഷം നൽകണമല്ലാ, റാഹത്ത് നൽകണമല്ലാ, അഭിവൃദ്ധി നൽകണമല്ലാ, ഖൈർ നൽകണമല്ലാ, ഉദ്ദേശങ്ങൾ പൂർത്തിയാക്കണമല്ലാ. പടച്ചറബ്ബേ, വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് വീട് നൽകണമല്ലാ, ജോലിയില്ലാത്തവർക്ക് ജോലി നൽകണമല്ലാ, മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കള് നൽകണമല്ലാ. തന്ന മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ, സജ്ജനങ്ങളിൽ, ദാക്കിരീങ്ങളിൽ, ആശിക്കീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണം അല്ലാ. അല്ലാഹുവേ, ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണമല്ലാ. വിവാഹപ്രായമെത്തി നിൽക്കുന്ന ഒരുപാട് യുവാക്കളുണ്ട്, യുവതികളുണ്ട്, അനുയോജ്യതകളെ നൽകണമല്ലാ. ഖൈറായ ജീവിതം അവർക്കും നമുക്കേവർക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി തുറന്നു കൊടുക്കണം അല്ലാ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.